بھائی، اے کون ہے بھولوں جیڑھا بھو دے اتوں چڑھیا آندے؟ اے کوئی بندہ چوہدری صاحب۔ میکوں مسیت اچ پلا اے بندہ نہیں ݙسدا۔ او چاچا رحیمݨ، ڳالھ سݨ، نہ نہ کریں۔ میکوں بھو دا ٹرے ݙے، میں پلا لیپݨے۔ او ݙردا پئے، اندھا ہے۔ اچھا وے، میں تیرے بھو دا راہ کریندا۔ پہلے اے ݙس، اے سر تے مجاہل کیوں رکھی ودیں؟ گودا، میکوں لڳدے تیݙی اکھ اچ ماکھی پواوݨی پوسی۔ اے تیکوں مجاہل دا ڳنڈھا لڳدے؟ اے کوئل لڑکائی کھڑا میں اپݨے سر تے۔ ہیں وے چھوہرا، کوئل تاں میں وی رکھی پیا اپݨے گھر تے۔ اے کوئی وکھری کوئل ہے۔ کوں کوں ای کینی کریندی پئی۔ ݙیکھ ہاں۔ چوہدری صاحب، میکوں پتہ کینی۔ نامرادا، توں کیݙی تنخواہ گھندا پئیں؟ تیکوں اتنا ہی پتہ کینی؟ وے جاہل چوہدریا، اے او کوئل کینی جیڑھی توں سمجھی پئیں۔ اے او کوئل ہے جیڑھا بندے کوں ستویں اسمان تے پہنچیندی ہے۔ چوہدری صاحب، ایکوں جلدی بھو ݙے، نہیں تاں ݙوہیں دا سر نیندے۔ ڳالھ تیݙی ٹھیک ہے، ایویں کر، ایکوں ݙو داݨے بھو دے ݙیوا تے ایکوں ڳٹا مروا اتھوں۔ گودا، میکوں لڳدے تہاکوں میݙی ڳالھ دی سمجھ کینی آئی۔ میں ݙو داݨے نہ، پورا ٹرے بھرݨ آیا کھڑا اتھاں۔ وے جی وے، جوانی نانے مامے تے ڳئی۔ اے تیکوں ݙو داݨے ملدے پن، اتھوں چا تے ڳٹا مار۔ او نہ ہووے، ایں ٹرے اچ توں اپݨے ہڑابیاں چئی ویندا ہوویں۔ اچھا، تساں ایویں نہیں وے منیندے۔ میکوں لڳدے ہݨ تہاݙے نال او کم کرݨا پوسی جیڑھا میں ݙاݙے کیتا۔ میکوں لڳدے ݙاݙے ایندا کم ٻہوں اوکھا کیتا ہا۔ دادا، اے اللہ دا ناں ہیوی، ساکوں چھوڑ ݙے۔ اے بھو ساری چا ونڄ توں۔ چا ونڄ گودا، اے ساری بھو چا ونڄ۔ ہاں، ہݨ آیا اٹھ پہاڑ دے تلے، آئی اے ڳالھ سمجھ۔ یا ݙاݙا میݙا چیر تک جیندا رہ ونڄے نا، اساں بھکھ نے نسے مردے گودا۔ ادو، ہک منٹ ڳالھ سݨ۔ جی ݙس، کڈھیا ہویا ٻیڑا کیا ہے؟ گودا، بھو توں میں چئی ویندیں، ویندے ویندے اے ݙسی ونڄ تیݙے ݙاݙے کیا کیتا ہا؟ گودا، مل گھن آیا ہا، ٻیا شبینہ بݨائس۔ ہیں؟ پکڑ وئی تبوک دے سر والے کوں۔